دعوت خطاب دیاں گا قاری القصائد ذاکر اہل بیت جناب افتخار حیدر شعور صاحب دو عبرز اقرب حجت خوبا اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ و علی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت لیل و النہار وليم وحفظم وقائدم وناصرم ودليلم وعنا حتى تسكنه ورزقاته ان واتمتعه فيها طويلا يا رب محمد وال محمد اجل فرج آل محمد اللهم صل على محمد وال محمد علي کے پیار سے جیون سجائے پھرتا ہے میں بلا تمہید بلا تشریح اپنی نوکری دا آغاز کیتا ہے میں اپنا عقیدہ بیان کر رہا ہوں کہ میں عزاداراں دیاں جتیاں دی توڑ نوں اکھاں دا سرما سمجھنا اور عزادار پھل نے موتی نے موتی اگر بکھرے ہون تے انہاں نوں پروریے تے تسبیح بن جاندی ہے پھول اگر بکھرے ہون تے کٹھے ہو جان تے او ایک گلدستہ بن جاتا ہے اگر تسی محسوس نہ کرو تو جڑے بکھرے ہو تو ذرا تھمنے آ جاؤ تاکہ گلدستے دی شکل دے وچ تے میں تہانوں اپنا موقف جڑا بیان کر سکاں اج تھوڑی جی تکلیف یار سمجھو آگے میں نہ ربائی تو بعد سنانا گل میں ماتمی دی کیتی ہے ایک میں واقعہ پڑھیا ہے کراچی دا ایک سیٹھ سی کراچی دا ایک سیٹھ ہے تو مجلساں دے اتے اپنی حالت انج بنا کے آمدہ سی ٹوٹی جوتی پھٹے کپڑے بکھرے وال عجیب جی کیفیت ایک دن مجلس چ آون لگا تو اس نو کسے بندے مانگت سمجھ کے 10 روپیے دیتے توجہ ہے بھائی اس نو پیر بوٹے شاہ جی 10 روپیے دیتے انہیں چوم کے 10 روپیے جیب چ پا لے مجلس دا اختتام ہویا واپسی تو پھر نہ واپس چلا تو انہوں ایک بڑی قیمتی گڈی لین واسطے آئی گل دی سمجھ پی ہوندی ہے بھائی انہوں نے ایک قیمتی گڈی لین واسطے آئی پیر رضوان شاہ جی جدو وہ بندہ گڈی چ بہن لگا نا جس بندے نے 10 روپیے دینے کسی نے ویکھیا سی نا انہوں نے باہوں پھڑ لیا انہیں آخیا بھائی صاحب تسی اپنی حالت تے بنائی ہے مانگتا والی میرے سامنے ایک بندے تمہیں 10 روپیے دیتے ہیں لین واسطے تمہیں بڑی قیمتی گڈی آئی ہے یہ تسا کی ڈونگ رچایا انہیں آخیا بھائی جی یہ ڈونگ نہیں میں حسین کی مجلس مانگت بن کے ہونا میں حسین دی مجلس مانگت بن کے آنا چودھری نمبردار زمیندار یا سیٹھ بن کے نہیں آتا جہے 10 روپیے میرے کسی دیتے ہیں نا یہ میرے کو تائید ہے بروز معاشر میں مولا دی بارگاہ چرض کروں گا مولا اے 10 روپیے میرے کسی بندے نے مانگت سمجھ کے دیتے ہیں میں تھوڑی مجلس چودھری سیٹھ بن کے نہیں آیا اس واسطے میری گزارش ہے سب تو وڈی بارگاہ بارگاہ حسین ہے بارگاہ مولا دی قسم ہے اتنے آنا ہوتا تو مانگت بن کے آیا کرو اتھ قبر کھڑ کے آیا کرو کہ میرا اتنا بینک بیلنس ہے میری اتنی جائیداد ہے حسین دی جتی دی نوک تمہاری جائیداد ٹھیک ہے اتنے آنے تو مانگت بن کے آیا کر آزادار بن کے آیا کر آزادار تو وڈا کسی کا مقام نہیں محض کی دیئے کہ علی کے پیار سے جیون سجائے پھرتا ہے بابا جی ہر بندے دی زندگی دا ایک معیار ہوندا ہے کوئی بندہ اپنی جائیداد نو اپنا معیار سمجھدا ہے کوئی اپنے لباس نو اپنا معیار سمجھدا ہے کوئی کوٹھیاں کاراں نو اپنے بینک بیلنس نو اپنا معیار سمجھدا ہے گل میں ماتمی دی کیتی ہے جڑا بندہ پیچھے رہ گیا مینوں دکھ ہو سی علی کے پیار سے جیون سجائے پھرتا ہے علی کے پیار سے جیون سجائے پھرتا ہے کرم بتول کا بھی اس کے ساتھ ہوتا ہے ہتھاں نوں سلام دے نا مجلس سے زندگی دراز کدی ہاتھ کسی کمینے دے محتاج نہ ہون جڑے ذکر چھوٹتے ہیں علی کے پیار سے جیون سجائے پھرتا ہے کرم بتول کا بھی اس کے ساتھ ہوتا ہے ملنگ علی کے نہیں ڈرتے کبھی زمانے سے کیوں ان کی پشت پہ صدا غازی کا ہاتھ ہوتا ہے اے مجلسی بھائی اور ایک دن سن
ان کی پشت پہ صدا غازی کا اگلے دن ایک علامہ صاحب نو انہا ادھا کنٹا ٹائم دیتا میں کہا علامہ صاحب نے ادھا کنٹا کو نہیں پڑھنا انہا پڑھنا جے کام از کام سوا کنٹا ڈیڑھ کنٹا کیونکہ انہا نو پتہ ہی نہیں کہ تقریر کلوز کس طرح کرنی او ایدروں ایدر لگے جانتے ایدروں ایدر لگے جانتے ایدروں انہا نے سوا کنٹا ڈیڑھ کنٹا پڑھ کے تے بابا جی نتیجہ کوئی نہ دیتا میں مڑے نو آکھے رجسٹر نہ میرے نیرے کر انہا دے پڑھ دیا پڑھ دیا میں ایک نظم لکھ لاؤں او میں نظم لکھی یہ کہ تقریر فضول ایک گھنٹے آن دی جہاں دے وچ پیغام نہ ہوئے بہت رہا پڑھنے مولادی قسم جڑا مجلس چاہے تقریر فضول ایک گھنٹے آن دی جہاں دے وچ پیغام نہ ہوئے او زندگی کا دی زندگی یہ جہاں دے نیک انجام نہ ہوئے حتہ مسلام ہے یار میں سمجھا تھا کہ دے او زندگی کا دی زندگی ہے علامہ عزر حسن زیادی صاحب مالک انہوں نے درجات بلند کرے بابا جی او فرمان دے سانے کہ آل محمد دی محبت اتے جینا کمال نہیں مرنا کمال ہے او زندگی کا دی زندگی ہے جہندہ نیک انجام نہ ہووے تو راج کے کھا پاوے جتنا کھا تو راج کے کھا خان صاحب آخ دینے نا کہ بے کے کھاؤ چھوٹا نوالا لو چبا کے کھاؤ ٹھنڈا کر کے کھاؤ لے میں تنہوں کھلی چھوٹی پہ دینا تو راج کے کھا پاوے جتنا کھا پر شرط ہے تو راج کے کھا بھاوے جتنا کھا پر رزق حرام نہ ہوئے تو راج کے کھا بھاوے جتنا کھا پر رزق حرام نہ ہوئے جے نفس مریندے ہی تے مار چھوڑی ایمان نلام نہ ہوئے ہتھانو سلام ہتھانو سلام ہر بندہ بولے کل نہیں بھا جے نفس مریندے ہی تے مار چھوڑی ایمان نلام نہ بہت بڑی سطر کہہ رہے ہیں بندہ نک نک پاویں پھسیا ہوئے بندہ نک نک پاویں پھسیا ہوئے او دی سوچ غلام نہ ہوئے او دی سوچ غلام نہ ہوئے دنیا تے اوکھے سوکھے بیڑے انسان دے آمدے رہنے دے بندے نو اپنا ضمیر نہیں بدلنا چاہیے بندہ نک نک پاویں پھسیا ہوئے او دی سوچ غلام نہ ہوئے گڈی چڑھ دی چڑھ دی چڑھ جاندی انما الاعمال بالنیات گڈی چڑھ دی چڑھ دی چڑھ جاندی جے دل وچ خام نہ ہووے ایو منگو دعا شالا کسے دے وی بختاں دی شام نہ ہووے زندگی نہ ہووے بھائی زندگی نہ مالک سلام ایو منگو دعا شالا کسے دے وی بختاں دی شام نہ ہووے شعور معیار اصول ہووے شعور معیار اصول ہووے بندہ کدی ناکام نہ ہوئے یار میں آج تک اپنا اصول رکھا میں ممبر دکھلو تھا منو ممبر دی عظمت دی قسم ہے اگر میں کسے بندے نال کسے فیصلے واسطے پریا واسطے گیا یا کوئی میرے کوڑے آیا تے جی دے نال میں ونا جے گلچ او غلط ہویا تے میں بندے آج کہہ پائی جی تسی غلط ہو قبلہ جے پرادہ تڑا دبنا ہے تے پھر سمجھو امام حسین و ساکی منے ہیں ایرا پھیری کنوں کہنے نے ایدر ہوں ایدر کر کے دیں ایدر ٹھیک ہے پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک رستے تے جاندے سان عورت کوڑا سٹ دی سی ساڑھا اس گلتے ایمان ہے کہ کوڑا نبی پاک تے نہیں سی ڈکتا کہ قرآن کیا ہے کہ رجس ہے نہ تو دور ہے قبلہ کیا منوئے تے دسو نبی اپنا رستہ تبدیل نہیں سی کر سکتے سان لیکن یاد رکھنا نبی پاک نے اسے رستے تے چل کے اس عورت نو مسلمان کر کے نبی پاک دسیا کہ حق اپنا رستہ تبدیل نہیں کرتا حق اپنا رستہ شعور معیار اصول ہوئے شعور معیار اصول ہوئے بندہ کدی نہ کام نہ ہوئے ہوئے سجن غریب تڑپ جاندی شرم نمک حرام نہ ہوئے ہوئے سجن غریب تے نب جاندی شالا نمک حرام نہ ہوئے قرآن دی آئے تے یوم ند او کلا اناسم بے امامہم ہر شخص کو اس کے امام کے ساتھ پکارا جائے گا بلایا جائے گا اٹھایا جائے گا اے ان تیرا اپنا فیصلہ ہے امام ایسا نہ بنائی کہ تیری شفاعت تو پہلے کان امام صاحب نے نہ پہو بنائی امام انجدہ بنائی جڑا تیری شفاعت کرے ٹھیک ہے یوم ند او کل آناسم بے امام ہم ہر شخص کو اس کے امام کے ساتھ
پکارا جائے گا بلایا جائے گا اٹھایا جائے گا ایک اور آیت قرآن دی پڑھ رہا کہ بل اکثرہم لیعلمون الحق کا ان میں اکثر لوگ ایسے ہیں جو حق کو جانتے ہی نہیں اور بریکٹ دے وچ کہ جب حق کا ذکر کیا جاتا ہے فہم مورزون تو منہ پھیر لیتے ہیں قبلہ اللہ دے رسول فرمایا حق کو ما علی و علی ما الحق حق علی کے ساتھ ہے علی حق کے ساتھ ہے علی حق کے ساتھ ہے تو قبلہ گل میں پیک پر کرنا کہ بندے حق نو چھڑ کے حق دی راہ پہ لب دے ہن میں کیا کھاں بندے حق نو چھڑ کے حق دی راہ پہ لب دے ہن میں کیا کھاں نہیں حق دا راستہ لب سکدا جے حق دا امام نہ ہوئے ہن ایک بلند آواز نال سبحان اللہ محمدی ذات تے ایک میں خاص دعا ماتمیاں واسطے بانیان دے واسطے عزاداراں واسطے بچیاں واسطے بزرگاں واسطے لکھی ہے جڑی میں تھوڑی خدمت پیش کر رہا ہوں دعا نو وصول کرن واسطے بلند آواز نال درود پڑھو محمدی ذات تے بندے زیادہ وہ صلوات دی آواز تھوڑی ہے اونچی آواز یہ میری دعا ہے یہ میری دعا ہے بسم اللہ میں عرض کی تھی یہ میری دعا ہے یہ میری دعا ہے یہ میری دعا یہ میری دعا ہے یہ میری دعا ہے یہ میری دعا ہے یہ میری دعا ہے کوشش کریو سارے دعا شامل ہو جاؤ میں دعا تو اپنی نظر تک کر رہا گرم گند بیٹھے ہو بہت شکریہ یہ میری دعا ہے یہ میری دعا ہے اے بانی مجلس تیرے گھر ہمیشہ ہوتی رہے یہ جو مجلس ادا ہے یہ میری دعا ہے بہت بڑی دعا اس تمہیں خوبصورت دعا پہ منگنا جنت مقام پہ بیٹھے ہو بسم اللہ مالک سلام زندگی دراز بہت خوبصورت مولا دے مدہ خان انتہائی خوبصورت ہے
اور جڑے مولا دے سنا خان مدا خان ماتمی کسے حوالے نال بھی مولا نال منسلک ہوندے ہوندے ہی ہو سکدے مالک سلامت رکھے معصوم فرماندے نے کہ روٹی نمک نال کھاؤ میرے دادے حسین دی زواری کرو معصوم تے کسے بندے سوال کیتا مولا توڑے دادے حسین دی زواری دا ثواب کتنا ہے مولا فرمایا 70,000 حج قبول دا ثواب یار کو بیٹھے سننے والے معصوم دے فرمان انہیں آخیا مولا بس مولا فرمایا نہیں جدو گھروں ٹرے گا نا قدم قدم دے نال 70,000 حج قبول دا ثواب انہیں آخیا مولا بس مولا فرمایا نہیں جدو گھروں ٹرے گا سا سا دے نال 70,000 حج قبول دا ثواب زندگی دراز ہوئے مات میں بیٹھے ہو ادادار بیٹھے ہو بڑا ہی خوبصورت شعر پڑھنا چاہنا اگر تسا میرے پاس سے ویکھو بندے آندے وے تیرا سن لیکن میری محنت میرے اندر دی آواز میں جڑی دعا مادمیاں واسطے تھوڑی خدمت پیش کر رہے ہاں مادمی سب جیو اور جیتے رہو بسم اللہ بہت بڑی دعا پہ کرنا ہاں بھائی مادمی سب جیو بہت مہربانی بہت شکریہ بڑے آسن اور خوبصورت انداز نال سنیا جی میں اور ایک قصیدے دا شعر بڑا خوبصورت جا لکھیا میں اگر کسی بھی مجلس سے جاں روزانہ دی روٹین ہے دو تین ڈیوٹیاں الحمدللہ آخر انسانی فطرت ہے بندہ تھک بھی جاتا ہے اور بندہ ہے تو انہوں تھکنا بھی چاہیے لیکن یاد رکھنا کہ علی کو پیار کرنے سے ملاوٹ دور ہوتی ہے جو آئے راہ میں رکاوٹ دور ہوتی ہے علی کے چاہنے والوں تمہاری خیر ہو سن لو علی کا نام لینے سے تھکاوٹ دور ہوتی ہے قبلہ لفظ ہے لسان اللہ کی علی کے در سے ملا ہے شعور وحدت کا علی کے در سے ملا ہے شعور وحدت کا ورنہ تو نہ کوئی ہاتھ پیر اس کا ہے علی کے در سے ملا ہے شعور وحدت کا ورنہ تو نہ کوئی ہاتھ پیر اس کا ہے علی ید اللہ وجہ اللہ علی لسان اللہ یار کو بیٹھے سننے والے علی ید اللہ وجہ اللہ علی لسان اللہ چلو نہیں تو یہ سب کچھ بھی خیر اس کا ہے چلو نہیں تو یہ سب کچھ بھی خیر اس کا ہے موضوع ہے میرا لسان اللہ بلند آواز درود پڑھتے محمد صاحب ذرا قصیدے دا میں شعر اکو ہی لکھ سکیا جیڑا میں ایک لکھیا ہے تسی دعا کرنی ہے اور ویکھنا کہ میں لکھیا کیے اکو سلوات پڑھو تو بلند آواز نہ پڑھو میں شعر ہم ذکر علی میں لفظوں کو جس وقت روانی دیتے ہیں ہم ذکر علی میں لفظوں کو جس وقت روانی دیتے ہیں ہم ذکر علی میں لفظوں کو جس وقت روانی دیتے ہیں ہم ذکر علی جس وقت روانی دیتے ہیں اگلی گل پوری
لکھنا رہا نہیں میں لفظوں کو جس وقت روانی دیتے ہیں ہم ذکر علی میں لفظوں کو جس وقت روانی دیتے ہیں پھر داد ہمیں بسم اللہ زندگی درال ہوئے انتہائی خوبصور شعر پہ پڑھنا جناب میسم تمار علی دے نال بڑا پیار جد مقام تے بیٹھے ہو ایک دن پاک علی علیہ السلام فرمایا کہ میسم اے جڑا کھجور دا بوٹا نہیں ایک دن تنو اے دے نال سزائے موت دیتی جائے گی پھانسی دے پھندے تے لٹکایا جائے گا قدمات ہتھلا کے دے مولا میرا جرم علی علیہ السلام مسکرا کے دے کہ ساڈی محبت جناب مسم تمار پاک علی علیہ السلام دے لفظ سنے روزانہ نماز فجر تو بعد دو نفل ادا کر کے پانی دا مشکیزہ بھرنا اس کھجور دے بوٹے نوں پاونا تے نال آکھنا جلدی جوان ہو تو میرے عشق دی منزل ہے بولو سبحان اللہ نعرہ تکبیر جلدی جوان ہو تو میرے عشق دی منزل ہے ایک دن ایک لفظ آوے گا پیڑ پیڑ کینو آندے نے پودے نو درخت نو ایک دن جناب میسم تمار اس درخت نو پانی دے رہے نے کولو بندے گزرے نے آدن میسم اساں تے سنے کہ ایس بوٹے دے نال تینوں پھانسی دے پھندے تے لٹکایا جانا ہے لیکن تو اس نوں پانی دے رہے ہیں وجہ کی ہے جناب میسم تمار انہاں دے پاس ویکھ دے کملے او تساں اے نہیں سنیا کہ میرا جرم علی دی محبت ہونی ہے آدن بے شک جرم تیرا علی دی محبت ہونی ہے لیکن تینوں موت دا ڈر کوئی نہیں لگدا جناب میسم تمار انہاں دے پاس ویکھ دے آ نا او میں تینوں دساں ساڈا عقیدہ کیڑا ہے اپنا یہ عقیدہ سن لو اپنا ہے تو دیکھو ہم عشق عقیدہ سن لو اپنا ہے تو دیکھو ہم عشق علی میں لوگو جس پیڑ پسو چڑھنا ہو اس پیڑ کو پانی دیتے ہیں جس پیڑ پہ سولی چڑھنا ہو اس پیڑ کو پانی دیتے ہیں کافی پڑھ گئے ہیں کافی پیچھے پڑھنا ہے تشریف رکھ دیں سارا سب دا علی سردار یہ کوئی شک نہیں علی سب دا سردار ہے میں کرنا ہاں سدا علی سردار تینوں کیویں سمجھاواں ایک سیدا میرے استاد محترم سائیں منظور صاحب دا لکھیا میں بڑا پڑھیا میں اس واسطے نہیں پڑھدا کہ بندے اے نہ کہن کہ ان کی ایک ہی نظم ہے جو ہر کہیں سنا دیتے ہیں گر بھول جائیں کو مصرا تو سامنے ان کو بتا دیتے ہیں ہاں سدا علی سردار اوئے تینوں کیویں سمجھاواں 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 ہاں سدا علی سردار سمجھا
جاواں سارے زمانے دے ولیاں تو پوچھ لے آدم تو سربتائی نبیاں تو پوچھ لے سبتا علی سردار بسم الله نظر الله بسم الله مالك سلامت رکھن بہت مہربانی بہت شکریہ سب دا علی سردار ہوئے تنو کیویں سمجھاواں فردسانی ایسا سناواں جڑا زندگی چ بولیا بولن دی عادت پا ہوں سب دا علی سردار ہوئے تنو کیویں سمجھاواں سب دا علی سردار ہوئے تنو کیویں سمجھاواں سب دا علی سردار میرا بھی مولا ہے غدیر حمد ہے لکھا صحابہ وچ حضرت عمر نے کیتا ہویا ہے اقرار اوئے تینو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ نظر اللہ نظر اللہ نیاز حرکت میں برکت ہے مالک سلامت رکھے چند بندیاں مل کے پروگرام بنایا ساڈے چوں ایک بندہ جھوٹی موٹی دا مر پے اوں دا جنازہ بنیندے ہاں چیندے ہاں ویسا جناب امیر دے کول کھے سن یار ہی ساڈا بندہ مر گیا جنازہ پڑھا دیو اوں دی قسمت پھیڑی جیڑا من گیا کفن تیار کیتا ہن کفن چ اپنی مرضی نال وڑے کون دو یار ایک سائیڈ تے کھلو کے کو اپنی گلاں بابا جی کر رہے سن انہاں چ ایک شوخا جا کے ودیا دا میں وڑنا کفن چ وڑیا جنازہ بنایا چایا آئے جناب امیر دے کول آدھن یا علی ساڈا بندہ مر گیا جنازہ پڑھا دیو جناب امیر نے لوگوں نے پاس رہ کے آدھن میں کو سٹھانو میں ملا نہیں میں علی ہاں ہتھاں نوں سلام بسم اللہ بسم اللہ مہربانی جناب مہربانی آدھن یا علی مر جو گیا ہے مولا مسکرا کے آدھن اگے تنی سی مویا ہون نہ سی شری اصول ہے جنازہ پڑھاون والا اس دے وارثاں کولوں اجازت لیندا ہے مولا فرمایا اس دا کوئی وارث ہے ایک بندہ دا او اس دا پیو ہے مولا مسکرا کے آدھن اے دا بھی پیو ہے وے سبحان اللہ ہے اے دا بھی پیو ہے آدھن یا علی مر جو گیا ہے اللہ دے ولی پڑھیا اللہ اکبر جیندہ ہی پرواش اشارے کریں دے نہ اٹھیا اس دا یار اگے ودیا ٹھڈا مار کے دا جاگو کفوریا پیڑیا تے پہوریا نہ اٹھیا انہیں نہ ایدی نفس چکی تھی بلکہ پوری بان چکی تھی نہ اٹھیا پاک امیر دے پاس رہ کے دا یاری تسی سچ مچ ساڈا بندہ مرد ہے عمر پاک علیہ السلام اس دے یار دے پاس وی گل کری آ دے یا تیرا اپنی مرضی نال کفن وچ وڑیا اے پل میں کو ماریا اے پھر جنازہ پڑھیا اے کیونکہ میں صاحب عمر ہاں کر سنگ دا جو روندی کرلان دی پیے ملکہ شام میری دا مار گئے نبیر میرے بے حدا روندی کرلان دی پیے آنکھ میں بٹھے ہو رہا ہے بٹھے ہو رہا ہے میں نے مہمان دی قسم ہے روانا تو جا کر رہا کمال نہیں نہ ہی میری سان دن میں جڑا دھرا دی لاشتہ مسلمان نہیں نہ روانا بی بی حق دوا دے کر حق مار کے بی بی حسان میں مدر روانا روندی کرلان دی پیے ملکہ شام میری دا مار گئے نبیر میرے بے خدا کنبہ کو حق
مظلوم شبیر دیا ترے پھینی تھیا دے پردے نے بڑی سونی کھائی کی دیا بڑا سونا استقبال کی دیا صاحب مظلوم شبیر دیا ترے پھینی او ٹریا ویر دے قاتلا نال ہن بدے ہوئے ہاتھ میڈیاں سینی دے ہتھ کھلے ہوئے سر دے سر دے بسم الله تشابير دقاتل اٹھاکو رہ ٹور دے چاب کنال کئی تیز اٹھاتو جھن جھن کے گئے مار سادات دے سادات دنیا دے پردے بڑی سونا بازم کی تھی بڑی سونا ہائی کی تھی بسم الله سید بیٹھے منو معاف کریں
اے تا پتا لگ اے بال تیرا پتر اے میں کو اے دسا پتر ویچن نہیں اس تو بڑا کیڑا مسا پڑا پتر ویچن دا نام آسمان دے پاسے منہ کر کے آدر واہ غربتا ہائے او غریبی مائی پتر ویچن دے واسطے نہیں ہوندے پتر ویچن دے نال غریبی دور نہیں ہوندی گل سن کے ٹر پئی باکر بابے دے پیراں تے ہاتھ لا گیا دے بابا میں کویت چھوڑ سیدہ دے باکر لال تھک گئے سفر تھکا چھوڑے آدھا نہیں بابا میں تھکا تو نہیں میں تیرا پتر ہاں میں دین دی خدمت کرے نہ بنا آدھے وقت وقت کیوں آنکھی میں کویت سیدی آواز آ دیئے بابا میں ہی واسطے آنکھے میں کویت جیڑے پیسے ملنی پھوپیاں دے کان چادر دھیاں دے پردی نہیں بڑی مقبول ملنی صرف ایک ڈیڑھ منٹ میرے پاس رکھو سیدی آواز آن دیئے مائی والا والا یہ سید آدھا میں مائی پتر دیوان تو کیا کرے سے آج یہ کہہ دیا تری زدی کا سمیں تری غربتی کا سمیں اپنا غلام نہ بڑھے دی گھار گر ویسا مسلڈے سا سونیاں چوٹیاں بڑے سا وات مدینے کھین ویسا مدینے دنا میں وٹھوٹا سا بھار کے آدھر مائی مدینے تیرا کون رہنے آج یہ بسم اللہ میرا مرشد حسین رہنے حسین دنا میں سکینہ پھوپی دے گل جب بہی پائیں حقل مار کے دی اممہ وے ایک میڈے بابے دن آنکھے دا سوڑا پہ لگ دائے آج یہ حسین دک پتر آخری بار دے دوا حسین دک پتر جد نام سجاد بڑا غیرت مند امید دل جد دعا مانگ کے آدھن مائشاللہ مانگ دعا سجاد مرونجے سیدی آواز انیہ تینکوں کی میں پتہ ہے جو سجاد بڑا غیرت مند آج یہ کہہ دیا میں کوئی مستور نہ سمجھے میں انہا دے گھار دی کنیدہ جڑا میں انہا دے گھارو دیم سجاد نکا جے ہوئے کہیں کنیز دے سار تو چادر ڈھال پویا ساڑا مرشد حسین اعلان کر گیا کہ او میڈیاں ماما او میڈیاں بھینا اپنے پردے دا خیال کی دیگرو سجاد بڑا غیرت مندے امید دل دعا مانگ کے آدھر مائشاللہ مانگ دعا سجاد مرونجے آدھ یہ سجاد ایک پترے جیدہ نام باکرے بڑا سوڑا ہے تیرے پتر دی شکل میرے پیر باکر دلال مل دی تیرے پتر نو گھار گن ویسا سونیاں چوٹیاں بڑے سا سونی پوشاک پوے سا باکر مولا دے پیرات ہاتھ لاکیا کیسا باکر مولا تیرا غلام گھے نائیاں تیرا آنکھیں نا باکر مولا تیرا غلام گھے نائیاں غیرت دینا تے قرآن درات و دی عورتہ دیئے کہہ دیا میں باکر دن آنچیں دیا تو روندہ کیوں ہے سیدی نے پاس بے کیا دن میں کو کہہ دی سمان جکہ مائی وہ میڈے دکھے ہوئے زخم دکھا نہیں میڈا چالی گھرا چون ایک بچی اندہ ول ول کے مل پا نہیں سیدہ دا جاندہ مل پائی یہ باکر ہے الہ الحمدللہ کو مزارم نسیگرہ مبارکہ